السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الفيديو هذه اختاريت لكم ان اكزيرسيس في لا فورم تريغونوميتريك دان نومبر كومبلكس. اكزيرسيس اللي مازال تيخطئوا فيه التلاميذ. عندنا لا فورم تريغونوميتريك دان نومبر كومبلكس زد، خصنا نكتبوا على هذا الشكل هذا، هي لو موديل دو زد فاكتور دو كوسينوس دو تيتا بلس اي سينوس دو تيتا. Avec le module de z est un réel qui est strictement positif et θ est un argument de z. وكيف شفنا في الكور لا كونديسيون باش يمكننا نتكلموا على لا فورم تريغونوميتريك دان نومبر كومبلكس خص يكون عندنا هاد زد كيخالف الصفر. دونك بالنسبه لا كيسيون 1 عندنا z1 est égal 5 facteurs de sinus de pi sur 3 plus i le cosinus de pi sur 3. عندنا 5 هنايا اون فاكتور اللي هي ستريكتومون بوزيتيف، دونك مزيان بقى لنا هنا غير الكوسينوسات والسينوس مزيان. عندنا غير بلس ما كاينش المشكل، ولكن شنو كنلاحظوا بان خصنا حنا تكون عندنا هاد اي هادي مضروبه في السينوس، او حنا عندنا هنا اي مضروبه في الكوسينوس. دونك خصنا نديرو اون ترانسفورماسيون دو تيل سورت باش ترجع لنا هنا الكوسينوس وهنا السينوس. وكنعرفوا بان لونغل اللي عنده علاقه مع النونغل تيتا دو تيل سورت كيكون سينوس دو لان est égal à le cosinus de l'autre et le cosinus de l'un est égal à sinus de l'autre هما les angles complémentaires زاويتان متكاملتان، يعني خص الزاويه تكون كتساوي تيتا والزاويه الثانيه خصها تكون كتساوي بي سور 2 موان تيتا. دو تيل سورت فاش نزيدو تيتا على بي سور 2 موان تيتا كتخرج لنا بي سور 2. لا الصوم ديالهم خصها تخرج لنا بي سور 2، يعني 90 درجه. لا بغينا نشوفوهم هنايا في سيركل تريغونوميتريك عندنا هنا الكوسينوس هنا السينوس، ناخذ ان انغل تيتا. هاد تيتا لو كوسينوس ديالو هو هذا، ولو سينوس ديالو هي في لا بروجيكسيون ديال السينوس هي هذه. بالنسبه للونغل كومبليمونتير مع تيتا هو بي سور 2، يعني عندنا هنا بي سور 2 وهنا بي سور 2 موان تيتا. دونك غادي نديرو هنا النونغل تيتا اللي هو قد هذا هنايا دو تيل سورت باش يجي لنا هاد لونغل هذا هو بي سور 2 موان تيتا. دونك غادي يجينا هنا هذا هو لونغ بي سور 2 موان تيتا. هاد تيتا افيك بي سور 2 موان تيتا سو سون دو زونغل كومبليمونتير متكاملتان، بحيث ان لو سينوس ديال بي سور 2 موان تيتا est égal à le cosinus دو تيتا. هاد لا ديستانس هادي اون ديستانس، جو بار اون ديستانس كتساوي هادي. وبالنسبه لو كوسينوس ديال هاد لونغل هذا ديال بي سور 2 موان تيتا هو هذا الكوسينوس ديالو. دونك هي هاد لا بارتي هادي est égal à le sinus دو تيتا. دونك قد هادي وهادي قد هادي. C'est-à-dire que le cosinus de l'un est égal le sinus de l'autre et le sinus de l'un est égal le cosinus de l'autre. بمعنى Z1 est égal 5 facteurs. هاد السينوس هادي هي غادي نقلبوها الكوسينوس. لونغل كومبليمونتير بي سور 3 هو بي سور 2 موان تيتا، اللي هي تيتا بالنسبه لينا هي بي سور 3 موان بي سور 3 بلس اي نفس الشيء هنايا
بالنسبة فاش غنقلبوا الكوسينوس هي بلس اي سينوس ديال بي سور 2 موان تيتا موان بي سور 3. وانا نديرو الكالكول عندنا بي سور 2 موان بي سور 3 est égal sur 6. هادي غنضربوها في 3 غتجينا 3 بي موان وهادي غنضربوها في جوج موان 2 بي est égal 3 موان 2 هي بي سور 6. Donc Z1 est égal à 5 facteurs de cosinus pi sur 6 plus i sinus pi sur 6. هذه هي la forme trigonométrique de Z1. Deuxième question. Z2 est égal moins 2 facteur de cosinus pi sur 6 moins i sinus de pi sur 6. هنا كنلاحظوا عندنا هنا النومبر كي نيجاتيف او هنا في لا فورم جينيرال ديال لا فورم تريغونوميتريك دان نومبر كومبلكس خصو هنا يكون عندنا ان ريال كي ستريكتومون بوزيتيف. دونك هاد لي موان هادي خصنا ندخلوها لداخل ولو كانت تكون عندنا هنا بلس سيبوزون كانت عندنا موان 2 فاكتور دو كوسينوس دو بي سور 6 بلس اي سينوس دو بي سور 6 ما غتكونش عندنا هاد الطيطه هادي هي لارغيمون وما غاديش تكون عندنا هاد لا فورم هادي هي لا فورم تريغونوميتريك دو زد. علاش؟ لان عندنا هنا واحد لو سين موان هاد لو نومبر هذا دوا تيتر ان ريال ستريكتومون بوزيتيف لو موديول دو زد. دونك اول ما نديرو هاد لو مو هادي ندخلوها لداخل. دونك زد 2 est égal 2 فاكتور هادي مو غتدخل غتولي لنا موان كوسينوس دو بي سور 6 وهاد لي موان مع هاد لي موان هادي غترجع لنا بلس اي سينوس دو بي سور 6. دونك هنا حلينا المشكل. غادي نشوفو هنا عندنا بلس وهنا عندنا موان. دونك خصنا نشوفو ان انغل دو تيل سورت لو كوسينوس ديالو يكون كيساوي لنا موان الكوسينوس ديال بي سور 6 والسينوس ديالو يكون كيساوي لنا سينوس دو بي سور 6. دونك توجور كنشوفو لو سابل تريغونوميتريك عندنا هنا الكوسينوس عندنا هنا لاكس ديال سينوس هنا 0 هنا بي سور 2 هنا بي هنا 3 بي سور 2. ناخدو ان انغل الفا ou bien un angle θ. Le cosinus هو هاد لا بروجيكسيون في هاد لاكس دو كوسينوس والسينوس بطبيعة الحال هو لا بروجيكسيون في لاكس ديال سينوس. حنا خصنا ان انغل دو تيل سورت يكون السينوس هو نفسه. دونك ان انغل اللي يكون السينوس هو نفسه. دونك كاين هذا وكاين هذا. هاد لي دو زونغل عندهم لو ميم سينوس وخص يكون عندنا لو كوسينوس كيساوي موان الكوسينوس ديال هاد الثيتا. يعني هنا قد هاد المسافه هادي قدها قد هادي غير انما هادي بوزيتيف وهادي نيجاتيف. دونك هذا هو لونغ اللي كتوفر فيه هاد الشورت. هاد لونغ هذا اللي هو بي موان تيتا لان هادي هي تيتا هادي قدها قد هادي من هنا حتى لهنايا بي ونقصو منو تيتا. دونك هاد لونغل هذا هو بي موان تيتا. لونغل بي موان تيتا لو كوسينوس ديالو كيساوي موان الكوسينوس
دو تيتا هما سون اوبوزي المسافه قد ولكن هذا بوزيتيف وهذا نيجاتيف. وبالنسبه للسينوس عندهم لو ميم سينوس. هذا السينوس ديال تيتا ها هو، والسينوس ديال بي موان تيتا اللي هو هذا السينوس ديالو هو هذا، عندهم لو ميم سينوس. دونك هذا هو لوغ اللي كنقلبوا عليه. دونك Z2 est égal à deux facteurs. Le cosinus moins le cosinus هو الكوسينوس ديال بي موان تيتا. تيتا بالنسبه لينا حنا هي بي سور 6، والسينوس هو نفسه sinus de θ est égal à sinus de pi moins θ. Donc plus i sinus ديال pi θ ديالنا هي pi sur 6 وحنا خرجنا. Donc Z2 est égal à deux facteurs. Le cosinus هذه هي 6 pi sur 6 باش نغيدو من ديناتور 6 pi sur 6 و 6 moins pi غادي تجينا هي 5 pi sur 6 plus i sinus 6 moins pi هي 5 pi sur 6. وهذه هي la forme trigonométrique ديال Z2.